اوے مولانا شمس العارفین صاحب پہر چاگرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا دیر کل اخلاق لری پاٹل ہو کمرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا مولانا شمس العارفین صاحب پہر چاگرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا دیر کل اخلاق لری پاٹل ہو کمرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا او دیر زیاد خائستہ عالمی دل دیا او دیر زیاد خائستہ عالمی دین دے او خوک شیرین زبان و نازانین دیا او خوک شیرین زبان و نازانین دے او خوک شیرین زبان و نازانین دے اللہ پہ مایا پلوان موریدانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا لانا پہ ماین دے پلوان موریدانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا دیر کل اخلاق لری پاٹل ہو کمرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا او دادا حق دالار استر سالار دیا او دادا حق دالار استر سالار دیا او حق وائی دا حق پلا روان دیا او حق وائی دا حق پلا روان دے او حق وائی دا حق پلا روان دے بے شک اللہ راج کبھی پاٹل شاللہ کمرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا مولانا شمس العارفین صاحب پہر چاگرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا دیر کل اخلاق لری پاٹل ہو کمرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا عبدالرحمن دا نظم فرمائش کریا عبدالرحمن دا نظم فرمائش کریا حامد علی ہوں راتا خواہش کریا حامد علی ہوں راتا خواہش کریا محمد ورسارا دا سے محمد حمزانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا مولانا شمس العارفین صاحب پہر چاگرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا اور دیر کل اخلاق لری پاٹل ہو کمرانا دیر دے خوگ انسانا اور دیر دے خوگ انسانا ساپا وایم مائل پیدا زڑگی اما ساپا وایم مائل پیدا زڑگی اما اکبر علی دیوان بونیری اما اکبر علی دیوان بونیری اما اکبر علی دیوان بونیری اما اولک میں پازرگی دخپل مرشد ہر یو بایانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا مولانا شمس العارفین صاحب پہر چاگرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا اور دیر کل اخلاق لری پاٹل ہو کمرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا مولانا شمس العارفین صاحب پہر چاگرانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا دیر دے خوگ انسانا